ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ياخشىمۇسىلەر؟ مەن سىلەرنىڭ يېقىن دوستۇڭلار يۈسۈپجان قېيۇم. بۇ قېتىمقى پروگراممىمىز تېخىمۇ قىزىيدۇ، چۈنكى بىز بەك قىزىق گەپ قىلىدىغان بىر ئادەمنى تەكلىپ قىلدۇق. يەنى، بۇ ئادەمنى سىلەرگە كۆرسىتىشتىن ئاۋۋال، ئېلان قىلىشتىن ئاۋۋال، بىز ھەر قېتىملىق ئادىتىمىزدەك، مەن شۇ ئادەمنىڭكى، يەنى شۇ ئاكىمىزنىڭ سۈپەتلىرى تەسۋىرلەنگەن ئىككى كۇپلېت شېئىرىي چاقچاق ئوقۇپ ئۆتىمەن. قېنى، سىلەر شۇنىڭغا قاراپ، بۈگۈن تەكلىپ قىلىنغان مېھماننىڭ كىملىكىنى پەرەز قىلالامسىلەر يا يوق؟ ئەمسە دىققىتىڭلار مەندە بولسۇن، ھە؟ بۈگۈن كەلدى تەكلىپ بىلەن بىر مېھمان. ئۇ سىلەرگە خۇشاللىقلار ئىزلەيدۇ. گەپ سورىساڭ ئۇدۇل جاۋاب بەرمەستىن، قىزىقارلىق تاقا-تۇقا سۆزلەيدۇ. سىنچىلىساڭ بىر ئەقىللىق ئىنسان ئۇ. سىناپ باقساڭ نۇرغۇن ئىشنى بىلىدۇ. ئۈچ ۋاق تاماق، چاينى يەنە ئوڭ ئىچىپ، ئەمما لېكىن گەپنى تەتۈر قىلىدۇ. ئۇنداق بولسا سىلەر مۇشۇ يەردىن بۈگۈن تەكلىپ ئەتكەن مېھماننىڭ كىملىكىنى پەرەز قىلالىدىڭلار بەلكىم. بۈگۈن تەكلىپ ئەتكەن مېھمىنىمىز بولسا، ئۆزىنىڭ قىزىقارلىق، يۇمۇرلۇق، تاقا-تۇقا، ئوڭ تەتۈر گەپ سۆزلىرى بىلەن سورۇن، بەزمە باراۋەتلەرنى قىزىتىپ كېلىۋاتقان، شۇنداقلا چاقچاقچىلىق سەنئىتىگە، يۇمۇرچىلىق سەنئىتىگە ئالاھىدە بىر تۈرنى باشلاپ كىرگەن ھەم ئىجاد قىلغان بىزنىڭ سۆيۈملۈك، پەخىرلىك ئاكىمىز رىشىت، يەنى ئابدۇرېشىت مەمەت. يا قېنى بۇ رىشىت، رىشىتكا؟ يا رىشىتكا! نەگە كەتتى بۇ ئادەم، ئەي؟ مانا مەن ئۇكام. يا ئاكا، بۇ ياققا كېلىۋاپسىزغۇ؟ مۇشۇ ئولتۇرىدىغان جايىم مۇشۇ-دە مېنىڭ. ئەنە سىزنىڭ ئولتۇرغان جايىڭىز ماۋۇ رىياسەتچى ئولتۇرىدىغان. ئۇ بولمايدۇ. مەن دېگەن كۈنگە قاراپ ئولتۇرىمەن. بىز دېگەن كۈن كۆرمىسەك بولمايدۇ. يا بۇ كۈن ئوخشاش چۈشىدۇ. يا كۈن، ئۇ كۈن ئاياپ كېتىپ كەتسە، مەن يەنە ئاتاپتا قالىدىكەنمەن. يا ئاكا، مەيەردە ما رىياسەتچى ئولتۇرىدۇ، قاراڭ. سىز قەيەردە ئولتۇرىسىز؟ ئۇنىڭدا بىزنىڭ توختامدا شۇنداق. كۈنگەيدە ئولتۇرىسىز دېدى، ئۇ يەردە ئولتۇرسام، مېنىڭ چېچىمنىڭ ئۇچى ئاغرىيدىغان ئىش چىقىدۇ. قانداق؟ يا، ئەمدى ئەگەر ئولتۇرۇپ بەرگەنمىسىڭىز ياخشى بولاتتى، ئاپپارات شۇنىڭ تەڭشىگە ئاكا. يا، ئۇ تەڭشىگىنىڭىز بىلەن مېنىڭ كارىم يوق. مەن ئاپپارات بولمىسا بولىدۇ، ماڭا تاماق بولسا بولدى، ئوخشاش. بولمىسا كېتىمەن مەن. ھە؟ بۇ يەردە ئولتۇرىمەن. ئوھو. تەتۈرلا باشلىنىدىغان بولدى. ھە، بوپتۇ ئاكا، ئولتۇرۇڭ، سىز مەشە بېرىڭ. مەن ئولتۇرسىڭىز بولمامدۇ رىشىتكا؟ ئايانىڭ مۇھىتى ياخشى ئەمەس. نېمىدە؟ ئايانىڭ ھاۋاسى ياخشى. تەتۈرلا باشلاندى-دە بۇ ئىش، باشتىلا. ئۆزىمىز تەتۈر بولغاندىكىن. ھە، ئۇنداق بولسا ئالدى بىلەن كەلگىنىڭىزگە كۆپ رەھمەت رىشىتكا. ھە، ئەمدى مۇشۇ بەزى بىر سوئاللار بار سىزدىن سورايدىغان. ئالدى بىلەن بىر مۇنداق پاراڭلىشىۋالايلى. شۇنداق. ھە. بۇ يىل نەچچە ياشقا كىردىڭىز ئاكا؟ مەن بۇ يىل 23725 كۈنلۈك بولدۇم. بۇنى قانداق ھېسابلاپ چىققىلى بولىدۇ ئاكا؟ بۇ يىلمۇ بىر كۈن، ئىككى كۈندىن، ئۈچ كۈندىن دەپ ئەندە بولغاندىكىن، بىر يىل دېگەن 365 كۈنكەن، ئەندە ھېسابلاپ چىقارغان. ھېسابلىساق، 65 ياشلار كىرىپسىز-دە. مەن 56-يىلى ئاپامنىڭ قورسىقىدا ئىجارە ئېلىپ، ئاشۇ 10 ئاي تۇرغان. ئاپام ئاناندىن كېيىن قەيەردە؟ ئاپامنىڭ قورسىقىدا. ئۇ يەردە ئاناندىن كېيىن، بالام، 10 ئاي دېگەنتىڭ، 10 ئاي توشتى. ما بىر ئۇكىلىرىڭ بار، ئۇلارغا تۇرىدىغان يەر يوق، ئۇلارغا دەپ، شۇنىڭ بىلەن مەن بۆشۈك دېگەن شەھەرگە يېنىپ چۈشكەن، 55-ئايدا. يېنىپ چۈشۈپ، يەنە 2 يىل تۇردۇمما؟ بۆشۈكتە. بۆشۈكتە تۇرغاندىن كېيىن بىزنىڭ ئەبەينىڭ ئاپىسى، مېنىڭ ھەدەم ئەمەسما؟ ئۇ تەتە گۇڭشېسىدا ئىشلەيتتى. بىزنىڭ شۇ ئىشلار بولغىنى 65 يىل بولاپتۇ-دە ئەمدى. بىزنىڭ مەھەللىدىكىلەرنىڭ دېيىشىچە. سىلەر نەچچە بالا ئاكا؟ بىز ھازىر بەش. بەشەيلەننىڭكى ئۈچىمىز ئوغۇل، ئىككى قىز. ئۈچ ئوغۇل، ئىككى قىز ھازىر بار دەڭە؟ بار. ھە، قانداق ياخشى ئۆتەمسىلەر ئۇلار بىلەن؟ ياخشى ئۆتىمىز، ئۆيى ھەممىسىنىڭ ئۆزىنىڭ ھويلىسىدا. بىراق ئۇلارنىڭ بىر خۇيى بار-دە بۇنىڭ. ھە. تاۋۇزنى چەيدۇدا پىچىپ يەيدىغان. تاۋۇزنى ئادەتتە نېمە بىلەن پىچىپ يەيدۇ ئاكامسە؟ ھە؟ تاۋۇزنى ئادەتتە. تاۋۇز دېگەندە مۇنداق ھېلىقى بىز بۇرۇن پىچىپ يەيتتۇق، كەتمەنگە ئۇرۇپ مۇنداق پارچىلاپ يەيتتۇق. بۇلار چەيدۇدا مۇنداق پىچىپ يەيدىكەن. ئۇنىڭ ئۈستىگە بىر ھەدەم، بىر سىڭلىم تاۋۇزنى ئۆرە تۇرۇپ يەپ قويۇپ، ئۇرۇق پۇتىغا چۈشۈپ كېتىپ، مۇشۇ تۆپىگە چۈشۈپتىكەن، يورۇپ تۇرۇپ دېگەندە. ما بىر پۇتى ھازىر چىگويەن، تازا ياخشى ماڭالماي. تاۋۇزنىڭ ئۇرۇقى چۈشۈپ كېتىپتۇ. ھە. ئۇنى بايقاپ يېمەمدۇ ئۇنى. تاۋۇزنى، ھە؟ شۇڭا مەن ھازىر تاۋۇزنى باشتا شاپىقىنى يېيىۋېلىپ، ئانىڭدىن كېيىن تاۋۇزنى يەيمەن. سىز ئاشۇنداق قىلامسىز؟ ھە، ئاشۇنداق. شۇڭا مېنى ئەمدى بىزنىڭ ئايال خاپىلاپ، شاپاقچى دەپ تىللايدۇ. رىشىت ئاكامنىڭ، سىزنىڭ بېرىۋاتقان جاۋابىڭىز قايسى، قايسى توغرا، قايسى؟ مۇنداق گەپ زادى ئۇقۇلمايدۇ، كەچۈرۈڭ ئاكا. سىز ھەدىمىز بىلەن قانداق تونۇشقان ئاكا؟ تونۇشقان ۋاقتىدا ئۇ چاغدا تانسا يوق. كۈندۈزمىتى؟ بىزنى يازنىڭ كۈنى تونۇشقان. ھەي، مۇشۇ بىر، ھەي، مۇشۇ بولامدۇ؟ ھەي، ئۇنىمايدۇ جۇما ئاخشام دەۋاتسام، ئانام مېنى تازا كۆپ تەرەپتە توشاق ھۈنەر، مەن تۆمۈرچى ھەم مەشچىچۇ مەن. ھۈنىرى بار دەپ مېنى ئاشۇ ئاتا-ئانىسىمۇ، بۇ ھۈنىرى يوق ئەردىن تۇغىدىغان توخۇ ياخشى، بالام. مانا ھۈنىرى باركەن، پۇلسىز قالمايسەن دېسە، بۇ بىچارە شۇ شىغا كېتىپ قاپتۇ. شىغا كېتىپ قاپتۇ. باشتا پۇشايمان قىپتىكەن، خېتىمنى بەر دەپتۇ. دېگەنما، خېتىمنى بەر دەپ؟ خېتىمنى بەر دېگەن. مەن ئۇ خەتنى، ئۇنىڭ بېرىدىغان خەتنى يۇتتۇرۇۋېتىپ، دەپ بېرەلمىگەن. ئىككى-ئۈچ قېتىم ئالدىمغا كەلگەن، تاپالدىڭمۇ دەپ. تاپالمىدىم. بالدى مۇشۇنداق تۇرۇپتۇ دەپ، شۇنى كۆندۈرتۈپ، كۆندۈرتۈپ، شۇنىڭ بىلەن ئاڭقىچە ئۈچ بالا بولدى. شۇ توختاپ قالدى. ھازىر ئەمدى سىزنىڭدە ئەڭ بەختلىك ئايال. ئۇنداق ئاكا، سىزدىن سورايدىغان بىر نەچچە سوئاللار بار-دە. ئەمدى بۇ سوئاللار سىزنىڭ تۇرمۇشىڭىزدىن ئېلىنغان سوئاللار. ئەمدى بۇنى مەن شېئىرىي چاقچاق شەكلى بىلەن سورايمەن ئاكا. شۇنداق. سىزمۇ كەڭ كۇشادە جاۋاب بېرەرسىز، جۇمۇ. راست بولسا راست، يالغان بولسا يالغان دەپچۇ. بولامدا؟ بىرىنچى سوئال، دىققىتىڭىزغا. بىرلىرى دەر رىشىتكا سەندەك قىزىق ئادەمنى. مەن ئۆمرۈمدە ھە بۇنداق قىزىق ئادەم كۆرمىدىم. بىرلىرىدىن ئاڭلىسام رىشىت ساراڭ دەيدىكەن، ئوڭ-تورىسىز نېمە دەپ ساراڭ دەيدۇ بىلمىدىم. بۇ مېنى ساراڭ دېيىشتىكى سەۋەب، خەقلەر ئەكېلىپ دەيدۇ تولىسى. مەن قىزىقچىلىق قىلىمەن دەپ 12 ياش، 12، 13 ياش ۋاقىتلىرىم، مۇشۇ بىر قېلىن بىر قار يېغىپ كەتتىغۇ شۇ زاماندا. 2 مېتىردەك قار بار. كالىلار ئۆگزىگىچە كەتكەن شۇ چاغدا. ئىككى چوڭ كوچىنى تويغا ئېتىۋەتكەنمەن. قوشنىمىزنىڭ ئۆيىگە. ئۇ قوشنىڭىز قانداق قوشنا؟ چىڭما؟ ئىقتىساد چىڭ؟ ئۆزى سەل، شۇ بالىلىرىغا شۇ رادىيولۇق قويۇپ، بىر تاماقنى ۋاقتى قارايدۇ، بەرمەيدىغان. ناھايىتى تۇرمۇش چىڭ ئادەمدە. ھە. ئېتىۋەتكەن. ئاشۇلارنىڭ ئۆيىگە تويغا ئېتىۋېتەمسىز؟ ھە، تويغا ئېتىۋەتكەن. ھە. تويغا ئېتىۋېتىپ، ئەتە سائەت 12 شۇ خەتنە تويغا دەپ ئېتىۋەتسەم، بۇ ئادەمنىڭكى بىر تاغىسى خاپىلاپ كەتتى. ئابى، گۇينىڭ بالىسى ئا يەردە تۇرۇپتۇ. ماڭا بىر، مانىڭ يولى ماندا دېمەي، ئەمدى كېچىدە سەندىن باغاق يەۋېتىپتىغۇ. مەن نېمە بولدى بۇنىڭ ئارىلىقىدا دەپ. ھە. بۇ ئوغرى ئۇرۇپ قويىدىغان ئوخشايدۇ دەپ، ئۇ يەردىن قوپۇپ قېچىپ چىقىپ، قوشنىلىرىغا، ئۇنىڭ بۇنىڭغا يەنە دەپ ماڭدۇق. ئۇ چاغدا بۇنداق باغاق يوق. ئېغىز چىلاپ دەيدىغان، دەيدىغان. بەك يىراقتا بولسا، مۇنداق دەپتەرنى يېتىپ، باغاق، ئەتە سائەت 12گە پالانىغا، ئۆيگە دەپ مۇنداق، مۇنداق باسما باغاق يوق. ئېيتىۋەتسەك، بۇلار كەلسە، مەن تام قوزغىغاندىن كېيىن ئۆگزىگە چىقىپ قارايمەن-دە بۇ. قارىسام، ئۇ جىرىدۇ، بۇ جىرىدۇ، بىر-بىرىنى دەپ قويۇپ چىقىپتۇ. كېيىن ئۇلار، بۇ يوق ئىشكەن دەپ بىر نەچچە مېنى كۆرسە، مۇشۇ ساراڭ بىزنى ئىكەن، ئاشۇ تويغا يېتىۋەتكەن. ھە؟ كۆرسىمۇ، مۇشۇ ساراڭغۇ ئىكەن بىزنى تويغا يېتىپ باشلاپ، شۇنداق ئىززەت تارتىپ كەتتۇق، بارساق ھېچنېمە يوق. ھازىر بېشىنى يۇيۇپ ئولتۇرغان يەرگە بېرىپتۇق دەيدۇ. شۇڭا ئۇلار ئاساراڭ دېگەندىكىن، ئاساراڭ دېگەندىكىن، بىز ئارىلىقتا يوقاپ كەتتۇقچۇ ئۇ مەھەللىدىن. نېمىگە چىقىپ كەتتۇق. كېيىن كەلسە مۇشۇ ساراڭ، مۇشۇ. يولى باركەن بۇ يەنە دەپ بولغان ئىشلار. سىزنى يەنە بەزىلەر ئاكا، سىزنى يەنە بەزىلەر ئاكا، جىمى ئىشنى بىلىدۇ دەيدۇ. باشقىلارنى پۇرسەت چىقسىلا بەكلا ئەخمەق قىلىدۇ دەيدۇ. ئۆزى بىلىمدارلىق قىلىدىغان بىر ئادەملەر بارچۇ. بىلىمدار، مەنلا بىلىمەن ھەممىنى دەپ سورۇندا گەپ بەرمەي، تۆت ئادەم بار يەردە تۈكۈرۈكىنى چاچرىتىپ سۆزلەيدىغان بەزى بىر ئادەملەر بار. ئاشۇنداق ئادەملەرنى ساز قىلىپ قويىمىز ئانچە-مۇنچە. بىرسى شۇنداق قىلىپ سۆزلەۋەرگەن. يا، مۇشۇ غۇلجا بىلەن ئىلىنى بىرلەشتۈرۈۋېتىدىكەن دەيدۇ، قارا. ئىككىسىنى بىرلەشتۈرسە قانچە مو كېلە؟ 70 مو كەپ قالامسەن؟ ھەي، 70 مو دەيدۇ يا ماۋۇ. بىر مەكتەپنىڭ ئىچىدە 50-60 مو كېلىدۇ، قانچە مەكتەپ بار بىلەمسەن؟ دەپ ئۇنداق قايناپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بار ئەسلىدە. مايرىڭدا ئۇنداق قىلىدىغان نېمە ماۋۇ؟ تاتلىغىنا دېسەم، تاتلىلاپ قان تۆكىدىغانلار بار. يېيىشىمەن ئەمەسقۇ بۇنى. ئۇنداق قىلىپ، ساز قىلىپ قويىمىز ئەمدى. بىرسى ئالدىراش ماڭغان بولسا، بەكى دەپ چاقىرىپ، نېمە ئالدىرايتتىڭ؟ توختا، بەكىلە، مانا ئويلاپ تۇرە، دەپ باشلاپ ئەچىرىپ، تۇڭنى ئېچىپلا، كۆردۈڭمۇ ما سۇنى؟ ما بىر تۇڭ سۇنى ئەتىگەننىڭ ياقى ما ئادەم قاچىلاپ يەپتۇ، قارا. دەپ ئاشۇمۇ كېرەككەن. بىزنىڭ ئۆيدىن بار مۇنداق تۇڭ. ئەمدى ساددا ئادەمنى جىق. يەنە بىر سوئال، ئاكا. بىر ئاڭلىسام بولاتتى، ئاكا، يازغان شېئىر خەتلىرىڭىزنى. بۇ يەردىمۇ قىلىپ بېرىڭە تاقا-تۇقا گەپلىرىڭىزنى. بۇ ئەمدى مېنىڭ تەلىپىم ئەمەس، ئاكا، باشقىلارنىڭ تەلىپى، مۇشۇ كۆرۈرمەنلەرنىڭ تەلىپى. بولىدۇ. ئورۇنلاپ بېرىمىز. مەن بۇ تاقا-تۇقا گەپنى ئەسلى قىلىش نىيىتىم يوق. بۇرۇن قىلمىغان مەن بۇنى. تاقا-تۇقا تۇغۇلغان ۋاقتىمدا ئۇ چاغ تىلىم چىقمىغان ۋاقىت. قىلمايتتىم. مۇشۇ چوڭ بولاپ، ئەقىل تېپىپ، ئۆيلىنىپ، بالا-چاقىلىق بولاپ، نېمە قىلغاندىن ياقى ئانچە-مۇنچە، خەق ساراڭ دېگەندىكىن ساراڭغا لايىق بىر ئىش قىلمايمەن دەپ، ئاشۇ ئوڭ گەپ قىلسا تەتۈرگە بۇراپ بولغان ئىشتا بۇ. مەن ئەسلى شائىرمەن. يازغان شېئىرىمدا بىر نۇقۇت بېرەي. سۇ ئىچكەندە ئۇنتۇما قۇدۇق قازغاننى، تۆمۈرچىلەر ئىشلىتىدۇ يوغان بازغاننى. ئالدىراپ تىللاپ كەتمە يولدىن ئازغاننى، ئانچە-مۇنچە ماختاپ قويۇڭلار مەندەك يازغاننى دەيمەن. ئايروپىلان ئىستانسىسىدا ئوت ئۆچۈرۈشتە ئىشلەيتتىم. ئايالىم ئاشۇ يەردە شۇ ئايرودرومنىڭ كاللىسىنى ساغاتتى. ئايرودرومنىڭ، ھە. ھە، كۆزى چۈشۈپتىكەن بىر كۈنى. دادىسى دېدى، ھە دېسەم، ما ئايرودرومنىڭ يېرىمىنى ساتىمىز. بىزنىڭ يېرىم ئەپ قويامدۇق دەيدۇ. نېمە قىلىمىز بۇنچىلا يەرنى دېسەم، ئانا كاللىسى بەك كۈن چۈشىدىكەن، پومىدور يايىدىغانغا ياخشى دېگەن بولۇپتۇ دەپ، ئالاي دەپ بارسام، ئۇلار چوڭ كاللىنى سويۇپ سېتىۋەتتۇق. ھازىر مۇزېينى قويىدىغان يەر يوق. 95 ياشقا كىرگەن ئايال تېرەك چاتايمەن دەپ چاققا چىقىپ يىقىلىپ چۈشسە، ئۇنىڭغا بىز ئىگە ئەمەس. سىز ئەڭ ياخشىسى، تېخى كۈچىڭىزدىن قالماپسىز، نۇرغۇن ئىش تاپالايسىز. سەنئەت ئۆمەكنى مۇشۇ قويۇۋال، بېقىپ بېرەمسىز دېگەن. شۇنىڭ بىلەن ئاخىرى توختاپ تۇرۇپ، بۇ ئايروپىلاندا پۇتنى ساڭگىتىپ ئولتۇرۇش بەك خەتەر ئىش، ئايالغا دېدىم مەن. دېسەم، ئۇ ئايال دەيدۇ، قىز تەرەپ نېمە دەپتۇ؟ قىز تەرەپ نېمە دەپتۇ؟ قىز تەرەپنى ئاڭلىسام، ئاز سۈيىنى قىلىپ ئەكەتسۇن، ئىككى بالىسى باركەن، ئۆي تۇتۇپ قالسا بوپتۇ، دەپتىكەنغۇ، ئەمدى بىر مۇنچە تويلۇق ساپتىغۇ، دەيدۇ. مەن ئۇ سۇنىڭ يولغىچە كەتكەنلىكىنى ئۇقمايمەن-دە. ئەسلى غازاڭ قاپلىشىپ، كۆۋرۈكتىن پاتماي چىقىپ كەتكەن سۇكەن. ئۇنى دۇجاڭ، بۇ نېمىدىن كەلگەن سۇ، تاغدىن كەلگەن سۇ، دەپ ئاشۇنداق. ئۇ تاغدا بىزنىڭ يەنە بىر قوشنىمىز بار، سۇنى نېمىدە ياسايسىلەر دېدىچۇ. بىز مۇشۇ قار بىلەن يامغۇرنى ئارىلاشتۇرۇپ، تاغقا چىقىپ، ئەشۇ يەردە سورۇيمىز. سورۇغان ۋاقتىدا ئاناندىن كېيىن بۇ ئېقىپ چۈشۈپ، مەھەللىگە كېلىپ، سىلىنىڭ تۇڭغا چۈشىدۇ دېگەنتىم. دېسەم، دوختۇرخانىنىڭ ئۆتى تاش بار، ئالمىساق بولمايدۇ. كىچىك ھازىر مۇنداق قىلغان ساقىيدىغان ئەمەس. باشتا يۆتىلىۋېلىپ، ئاناندىن كېيىن دەڭ دېگەن يېرى بارچۇ. شۇنىڭ بىلەن ئۇ لەڭمەن سۇدى دېگەندى بۇ، بۇ يەردە. بۇ 200-300 ئادەم قانداق يېتىشتۈرىدۇ لەڭمەن؟ ئوڭايراق، ماشۇنىغا مۇنداق كۆك چېچىر قىلىپ، ھە. ھە، ئۆزۈڭ يالغۇز بولغاندىكىن يېتىشسە دېدىم. 30 مېتىردەك كولاپ سۇ چىقىرالماي ئۇ يەردىن بىزگە مۇئەييەن سۇ رايونى دېگەن ئەتەت-پەتەت دېگەن قىلىمىز ئۇنىڭ ئىچىنى دېگەن. دەپ ئۇ قەيدە پۈتۈن ماتېرىيالنى تاشلاپ قويۇپ، ئۇنى ئەمدى ھازىر دېگۈڭدىن ساناپ چىقسا، ئۇ يەتتە قۇر كېسەك ئۇ. بىر كېسەك چىقسا، كېسەك يەتمەپتۇ. مەن دېگەن شۇ، قۇرۇق قىلىپ قوي. ھە، كېيىن بالىلىرىڭغا ئەسقاتىدۇ دېسەم، شۇنداق قىلىمەن ئاكا دېگەن. ئۇنى 8 سانتىم تىلدۇرۇپ، بىزنىڭ ئەبەيگە بېرىپتىكەن، ئۇ تىلدۇرۇپ ئۇنى. ئاشۇ نېمە قىلىپ، ئۇ ئاشۇ ئەسلى ئەبەيمۇ ئۇستا ئەرتىس بولۇپ كەتتىچۇ، ھازىر ناخشىنى نەي چاتتۇرۇپ، نەي بىلەن توۋلايدۇ. ئاشۇنداق توۋلا دېدىم مەن. ئۇنىڭ دادىسى ئۆزىنىڭ ئۆيىدە تۇرىدۇ. ماشىنىنىڭ كەينىدە ئولتۇرۇپ بىر نېمە سىز بىلەن پاراڭلىشىپ سۈرۈۋاتسىكەن جۇمۇ ئاكا. قانداق بولۇپ كەتتى دەپچۇ. قورقىدۇ. ئوبدان ئادەم. بىرسى مۇنداق تۇتۇپ باققان پېشانەمنى. ئۇنى سۇنى جىق ئىچسىز ئاكا. مەن ئەسلى ئۇسساپ كەتسەم تالقان يەيدىغان ئادەم. مەن ئۇسسۇلۇققا ئەسلى جىگدە، قۇرۇپ كەتكەن پىرانىك، ئاشۇنداق بىر نېمە قىلدىم. بىز قاچان مۇشۇ كافېي چىقىپ قالدى، ئاشۇنى بىر ئوتلاپ قويۇپ، شۇنىڭ ياقى سۇيۇق سۇنى ئىچىدىغان. ئەمما مەندىن ئۆتە سۇيۇق سۇنى ئىچكەنمەن بۇرۇن. ئاشۇنىڭ بىلەن قاراڭ، ئۇسسۇلۇقۇم ئىچىپ تۇرسام نېمە قىلىدۇ؟ لەڭمەن يېسەم پايپىقىمنىڭ ئۈستى ئېشىلىپ كېتىدۇ. لەڭمەن يېسە؟ پايپىقىمنىڭ ئۈستى ئېشىلىپ كېتىدۇ. مۇشۇ بىر ھادىسە دەپ قارىلدى ئەمدى بۇ. ئۆتكەن مېتېئورولوگىيە ئىدارىسىغا باردىم مەن، ھاۋا رايى ئىدارىسىغا بارسام، ئەجەب كۆرۈنۈپ باقاي دېدىمغۇ. دوختۇرغا كۆرۈنمەي. دوختۇرغا كۆرۈنسەم، بەلكى ئاكامكەن، ماكامكەن، مادداڭ ئانداق مانداق دەيدۇ. ھاۋا رايى ئىدارىسىغا بېرىپ باقاي، ئاشۇ نېمە دەيدۇ دېدى. بارسام، ئۇ ياخشى گەپ قىلدى. ھۆل يېغىن بولغان تالاغا چىقماڭ. قاتتىق سوغۇقتا نېمە قىلماڭ، بەك كۈن قىزىپ كەتسە، ئۆي مەشىنە ئېلىۋېتىڭ دېگەن گەپنى قىلدى. ئۇنىڭدىن كېيىن يازنىڭ كۈنى 7-ئاي، 8-ئايدا نېپىز كۆڭلەك كىيىڭ. ھە؟ تاماقنى قانداق ئوزۇقلىنىمەن دېسەم، قىزىق قەلەي جاۋۇرغا، قىزىق ئاشۇ نان قايناقنى ئېلىپ، جۈگىنى بېلىڭىزدىن باغلاپ، قۇلاقچىنى ئېڭەكتىن چىگىپ، قولىڭىزغا ئاشۇ قەلەي جاۋۇردىكى نېمە، قىزىق نان قايناقنى يېسىڭىز، بەدىنىڭىزدىكى يەلنى ھەيدەيدۇ. سوغۇق تەرنى ھەيدەيدۇ دېگەن. ئاشۇنداق قىلدىم. قىلسام ئەمدى ئۇ قۇلىقى سۇنغانلار باركەنچۇ ئۇ يەردە. قۇلىقى؟ يىقىلغان ۋاقتىدا قۇلاق سۇنۇپتىكەن، شۇنى تېرىۋاتىدۇ. شۇنداق بولغان. ھە، ياخشى جاۋاب بېرىۋاتىسىز ئاكا، ناھايىتى چۈشىنىشلىك، ناھايىتى بەرگەن جاۋابلىرىڭىز ناھايىتى چۈشىنىشلىك بولۇۋاتىدۇ ئاكا. مەنمۇ ھېچنېمە چۈشەنمىدىم، راستىنى دېسەم. سىزنى يەنە ئاڭلىسام ئاكا، دەيدۇ كۆڭلى ئاپئاق بەينى قار. سەنئەتكىمۇ قىزىقىپ تېخى، ئىجاد قىلغان ناخشىلىرى بار دەيدۇ. بۇ شۇ 12 مۇقام بولغاندىكىن، مانا شۇ 13 قىلىۋەتسە بولمامدىغاندۇ دەپ، بىسمىللانى يېزىپ، مەن ئازراق شۇنىڭغا نېمە قىلغان. 13-مۇقام. 13-مۇقام دەپ قويۇلۇپ، نېمە قىلغان. بۇ يەردە ئەمدى ساز بولمىسىمۇ، توۋلاپ بېرەي، ھە؟ ھە. بىرەر كۈن. يېتىشىمىز تالا، يېيىشىمىز گەڭپەن بىلەن پالا، ئىچىشىمىز قايناق سۇ، ئېلىشىمىزدىن بېرىشىمىز تولا. ئايا دەردى. كۆتۈرۈپ ئۇرۇلاركەن ئايھانناس، چاقپەلەك مۇنداق ئايلانماس. سوڭقۇلغا پەللە كىيگەن بىزنىڭ ئادەم. ئاسمان دېگەن ئېگىز بولىدۇ، توقان دېگەن كىگىز بولىدۇ. ۋاي موزدوزنىڭ قولىدا بىگىز بولىدۇ، قىزلارنىڭ ئاغزىدا سېغىز بولىدۇ. ۋاي، ۋاي، يەپ ئىچىۋەرگەندىكىن رېشىت ئاكاڭلار مۇشۇنداق سېمىز بولىدۇ. ئاسمان ئېگىز، يەر قاتتىق، لازا ئاچچىق قويغىنى نېمانداق تاتلىق. قىزلار چوڭ بولسا قىلىمىز ياتلىق. ئاتا-ئانا قارىغاندا خوتۇنلار نېمانداق تاتلىق. ۋاي ئايال دەردى. ۋاي، رېشىت ئاكا، قولىڭىز. يا رەئىس، 13-مۇقام دەڭ بۇ. ھە، مۇنداق ئىجاد قىلغان ناخشىلىرىڭىز بار ئىكەن، شۇنداقمۇ؟ يېڭى سوئال ئاكا. گەپ-سۆز قىلسا سورۇن قىزىتىپ، سىزنى بەكمۇ ئوماق دەيدىغۇ. سىزنى يەنە قايناق سۇ بىلەن گۆشكە بەكمۇ ئامراق دەيدىغۇ ئاكا. گۆشنى يېيىشىم يەيمەن، ئامراقلىقىم ئامراق. بىراق سۆڭىكىنى تاشلىۋېتىمەن، يېمەيمەن سۆڭىكىنى. ھەممە ئادەم سۆڭىكىنى تاشلىۋېتەركەن ئۇنى. يا، مەن زادى قويۇپ قويىمەن سۆڭىكىنى، قەتئىي يېمەيمەن. سۆڭىكىنى ئۇستىخىنىما؟ ھە؟ سۆڭىكىنى يېگىلى بولمايدۇ. مەن سىناپ باققان، چىش ئۆتمەيدىكەن ئۇنىڭغا. ئاشۇنداق بىر بولغان، يازنىڭ كۈنى ئىدى ئۇ. ھە، ئەمدى ماۋۇ بۇ يەردە ئەمدى گۆشنى سوراپ قالدى. بۇ گۆش ئەمدى زىيانلىق نەرسە بۇ. ھە. بازارغا چىسەكمۇ، ئىككى پۇتىمىزغا ئىككى ئاياغ كىيىمىز بىز. ئىككى پۇتۇم دائىم ئاشۇنداق مەن. قىشنىڭ كۈنىمۇ ئىككى پۇتۇمغا ئاياغ بىلەنلا يۈردۈم. قاردىمۇ. كۆرگەندىمۇ ئاياغ بىلەن ماڭىدىكەنغۇ دەيدىچۇ مېنى. دېگەنتە مەن ئاياغ بىلەن مۇنداق ئۆيگە كىرىپ دېدىم. بۇ يەردە دەپ ئۆتەكلىدىغىنىم شۇ سۇنىڭ سۇيۇقلۇقىنى مەن سۇ ئىچكەندە بىلگەنمەن. كېيىن دېدىغۇ، بۇ سۇ ئادەمگە كۈنىگە 6-7 كىلو سۇ ئىچمىسە ئۆرە تۇرالمايدۇ دېدى. يەنە بىر مىش-مىش گەپ. ئۆلۈپ كەتكەنلەر ئىچمەيدىكەن سۇنى. ئاخىرقى مۇشۇ قوشاق شەكىلدىكى سوئال، ھە؟ بىراۋلاردىن ئاڭلىسام سىزنى، خىيالنى بەك سۈرىدۇ دەيدۇ. ھېلى قىلغان ئىشىنى ئۇنتۇپ، ئەسلىيەلمەي يۈرىدۇ دەيدۇ. راستمۇ ئاكا؟ راست. مەن بۇدا شۇنداق ئۇنتۇغان بولۇپ قالدىم. بىز پەۋقۇلئاددە مۇشۇ بەزىلدە خالىي جايغا چىرىپ، خالىي جايغا، ھە. شۇ يەردىن چىقىپ، ئۇنتۇپ قېلىپ يەنە چىگەن يېرىم بار. مۇشۇ نېمە قىلدىممۇ؟ ئۇنىڭدىن كېيىن تاماقنى يەپ بولۇپ، نېمە ئەتتىڭ دېگەن يەرلىرىمىزمۇ بار. تاماقنى يەپ بولۇپ. ھە. يەنە قانداق ئىشلارنى ئۇنتۇپ قېلىۋاتىسىز ئاكا؟ مەسىلەن، نەبىم، مەن بىلەن كۆرۈشكەن ۋاقىتتا ئۆيدىكىلەر ئۆيدە قالدىمۇ، قالمىدىمۇ دەپ يۈرىسىز. مۇشۇ ماشىنىنى ئېلىشنى ئۇنتۇپ قالىمەن، قاراڭ، پات-پات. ھە. ئۆتەپ كېتىدۇ ۋاقتى. ھە. مائاش ئېلىشنى ئۇنتۇپ قالىمەن. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇخلاپ قالسام، ئويغىنىشنى ئۇنتۇپ قالىدىغان يېرىم بار. شۇنداق قىزىق ئىشلار جىق. ھە. ئەمدى بۇ ياشنىڭ چوڭىسىغا مېڭىدىكى تومۇرلار قۇرۇيمىش. قۇرۇغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن كۆرەڭ بۇ ئىش تاماشانى تېخى دېۋەڭ ئۇلاپ تېخى. ھەدىمىزنى تونۇماي يۈرسىڭىز دەيمەن. سەن تونۇماي، سەن قاچان كەلگەن؟ ئاپىڭىز بارمۇ دەيدىغان. مېنىڭ ئەمدى بىپەرۋالىق يەرلىرىم جىق. بۇ تاش يولدا نەچچە ماشىنا ئۆتۈپ كېتىدۇ. بىرسىنى توساپ، نەۋەرسە دېمەيمەن. تۇرمۇشتىكى ئادىتىم ئەتىگەندە قوپاپ، يۈزۈمنى يۇيىمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ۋانىنا چاي قاينىتىدۇ، چاينى ئىچىمەن. چاينى ئىچكەندە دۈگىلەك چىنىدە. چىن دېگەن دۈگىلەك ئۇلا ئاكا. ئۇنىڭدىن كېيىن جوزا، 4 پۇتلۇق جوزا قويىمەن. مېنىڭ ئارتۇقچىلىقىم قولۇم ئەپلىك. تۆت-بەش چوگىنى سۇغا قاينىتىۋېتەلەي، ئۆزۈم يالغۇز. ھە. قانداق قىلارمەن، مانا قانداق قىلارمەن دېمەيمەن-دە. قايناق سۇ قاينىتالايسىز. قايناق سۇ قاينىتالايمەن. ئەمدى مۇشۇ قوشاقلاردا مۇشۇ قىزىقارلىق بەك قوشاقلارنى يازىدۇ دەيدۇ. ئەبى ئازراق دەپ بەردىڭىز. مۇشۇ بىر قوشاق ئېلىپ كەلدىم دېگەندەك قىلغانتىڭىز ئەبى، شۇنى بىر ئاڭلاپ قالامدۇق؟ ئانچە-مۇنچە تاقا-تۇقا قوشاقلارنى يېزىپ قويدۇم. ھە، ئېسىمدە قالغىنىدىن دەپ باقاي، ھە. تاۋۇزلار ئۇچسا ئاسماندا، ھەيران قالىدۇ ئېشەكلەر. ئۇچۇپ كەتكەن قارغىلار نېمە دەپ تۆكىدۇ ياشنى؟ ئەي، شېئىردا كەلمىگەن ۋاقتىدا ئەي دەپ تۇرۇۋالدىم. لەڭمەي يۈرسەم پۇتۇمدا بۇلۇتلار مىدىرلايدۇ. يۈرىكىمدە قايناق سۇ قازانغا چامغۇر ئۆزىنى ئاتقاندەك. ئۇچۇۋاتقان قارغىلار پۇل سورايدۇ بۇلۇتتىن. يار كېلەمدۇ كەلمەمدۇ ئۇخلاپ قالسام خاماندا. شېئىر كەپتىما؟ كەپتۇ، ۋا، ئالامەت شېئىركەن. بىز ئەمدى ئاساسەن يېزىۋاتقىنىمىز شۇ. ئەمدى يازىمىز ئەمدى. مۇشۇ ئاكا، سىزنىڭ ئەمدى مۇشۇ قوشقان تۆھپىڭىز ئالاھىدە نېمە بولدى دېسە ئاكا، مۇشۇ يۇمۇرلارغا تۆھپە قوشتى دېسە، مۇشۇ تاقا-تۇقىدىن ئىبارەت مۇشۇ. بىر-بىرىگە كەلمىگەن مۇشۇنداق بىر گەپ-سۆزلەر ئارقىلىق بىر قىزىقچىلىق ياراتتىڭىز-دە ئەمدى. بۇنى ئەمدى سىز پەيدا قىلدىڭىز ئاكا. ئەمدى ئەبەي ئاساسىي جەھەتتىن تونۇشتۇردى بۇنى. ھە، چوڭ سەھنىدە، شۇنداققۇ؟ مۇشۇ تاقا-تۇقا قانداق پەيدا بولغان؟ چوقۇم مەلۇم بىر شارائىت، مەلۇم بىر مەيداندا پەيدا بولغان نەرسە بۇ. شۇ چاغنى بىر ئەسلەپ بېرەمسىز، مۇشۇ تاقا-تۇقا زادى قانداق پەيدا بولغان؟ مېنى بەش-ئالتە چاقچاقچى بەش تەرەپتىن تاللاپ كەتتى. قانچىنچى يىللىرى؟ شۇ 93-يىللىرىغۇ دەيمەن. ھە، بىر سورۇندا-دە. بىر چوڭ سورۇندا. تاللاپ كەتكەندىكى بۇلارنى قانداق قىلدىڭ دەپ بىرسى بىر ژۇڭنىڭ گېپىنى قىلىپ سالدى. شۇ ژۇڭنىڭ گېپى بىلەن سەن ژۇڭنى دەيسەن، سەن كىگىز ئۆستۈرىدىغان ئادەم، ژۇڭ دېگەننىڭ بۇدۇشقىڭنى ئېلىۋېتىسەن. بۇنداق ئەكەلسەڭ سېنىڭ كىگىزىڭنى قانداق باسىمىز بىز؟ سەن نېمە دەپ يانچۇقلۇقنى ئەكەپ بەرمەيسەن؟ چاپاننى قاچان تىكىسەن دەيسەن. مەن ھازىر بىر قىلالماي، 10 قىلالماستىن. سەن باشتا لاينى ئېتىپ، ئاكا، مانا سۇ كەپ بەر دېسەڭ، ئاناندىن كېيىن بارمامدىم مەن. پاشنى سۈيەك ئاياغنى كىيىپ ئاقساپ يۈرسەڭ، مەن سېنى توكا بولاپ قالغان ئوخشايدۇ دەپتۇ. ئات دېگەننىڭ قانداق جۇغۇرىدىغانلىقىنى سەن شۇ مەيدانغا بېرىپ كۆرمەمسەن؟ دەپ، كوچىغا چىقىپ ئارىلىقتا بىرنى ئۇرۇۋالىمەن. شۇنىڭ بىلەن يەنە قىلىپ، مېنىڭ بۇ گېپىم ھېسامكامغا ياراپ كېتىپتىكەن. قەيەردە سورۇن بولسا، ھېسامكام سۈتۈڭدىكى ئابدۇرېشىت بىر ئەمەس گەپلەردىن دەپ بەرسە دەپ تەكلىپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن دەپ كېتىمىز. ما غۇلجىدا بىزنى ئەمدى ئاشۇنداق تونۇشتۇردىغۇ. ھە، رىشىتكە ناھايىتى چىرايلىق پاراڭلىشىۋاتىمىز ئاكا. ئەمدى سىز مۇشۇ ئۆزىڭىزنىڭ ئالاھىدىلىكى بويىچە نۇرغۇن قىزىقچىلىقلارنى قىلدىڭىز بايام ياقى. مەن ئەمدى بۇ گەپلىرىڭىزنىڭ بەزىلىرىنى چۈشەندىم. بۇ سىزنىڭ گېپىڭىزنى چۈشىنىدىغانغىمۇ راۋۇرۇس سەۋىيە كېرەككەن جۇمۇ ئاكا، بۇنداق قارىسامچۇ. ھە، رەھمەت، ناھايىتى ياخشى بولدى. ئەمدى مۇشۇ ساھەدە، ئەمدى مۇشۇ سىزنىڭ تاقا-تۇقا بولسۇن، يۇمۇر بولسۇن، بىر شاگىرتلارنى تەربىيەلىدىڭىزمۇ؟ ئەمدى ئەبەينى بىلىمىز. يەنە شاگىرتلار بارمۇ ئاكا؟ بۇ، بۇنداق چاقچاق نېمىسىدە بالىلار ئۇستازىم ئاتاي-پاتاي دەيدۇ. بۇ ئۆزىنىڭكى ھېسسىياتى بىلەن بولىدىغان ئىش. بۇ چاقچاققا شاگىرت ئۇستا كەتمەيدۇ. ئىلھام مەسىلىسى، ئىلھام كەلسە توختىماي، پىلىموتتەك 10 نەچچە، 15 چاقچاقچى بولسا بىز يۇغۇرۇشتا كېتىدىغان ئىش. ئىلھامى كەلسە، 1000 توننا كەلسىمۇ، بۇنىڭ چاي ئىچىپ ئولتۇرىدىغان ئىش. ئەبەي ئەمدى ئۆزۈمنىڭكى قېرىندىشىمنىڭ بالىسى بولغاندىكىن، بۇ مېنى ئۇستازىم دەپ قارايدۇ، مەنمۇ ئېتىراپ قىلىمەن. مەنمۇ ئانچە-مۇنچە پارچە-پۇرات قۇرۇق گەپنى بولسا دەپ قويىمەن تېلېفوندا. ئاخىرقى سوئال ئاكا. بۇندىن كېيىن قانداق پىلانلىرىڭىز بار؟ بۇنىڭدىن كېيىنكى پىلانىم، ئۈچ بالام بار، ئۈچ بالامنىڭكى ھەممىسىگە بىر زاپاس ئۆي ئېلىپ بېرەي دەيمەن. كېيىن بالىلىرىغا كېيىن ئىشلىتىدىغانغا. ئۆيىگە ھەتتا قوشۇقمۇ، چاي ئىچىدىغان قوشۇق، چوگۇن، چوكا، ھەممىنى ئۆزۈم شەخسىي ئەپ بەرگۈم بار. ئېنىڭدىن كېيىن پىلانىم قاتتىق سوغۇق، 0دىن تۆۋەن 40 گرادۇس سوغۇقتا تالاغا چىقمايمىكىن دېدىم. سوغۇق ئۇرغۇدىچۇ. ئۇ بىر. ئاناندىن كېيىن مەن 14-قەۋەتكە چىقتىم، قاراڭ ئۇكام. چىقسام، ئۇ ئايال ئولتۇراتتى، زاتاس قاۋاتىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ قانداق قىلسىڭىز ماڭىدۇ بۇ دېسەم، مۇشۇ. رىشىتكا، مەن ما سىزنىڭ پىلانلىرىڭىز توغرۇلۇق سورىغانتىم، ھېچنېمە بىلەلمىدىم يا مەن. بۇ ئۆزىمىز تەتۈر بولغاندىكىن ئىشلىرىمىزمۇ تەتۈر ماڭىدۇ-دە، ئەمدى شۇنىڭ بىلەن بولۇۋاتقان ئىش بۇ. بولمىسا مەن ئايروپىلانغا چىقىدىغان ئادەم بۇ يەردە ئولتۇرامدىمەن؟ مەن شۇڭا باشتا سۇنى ئىچىپ بولاپ، ئېنىڭدىن كېيىن تالقان يەيمىز دېدىمغۇ مەن سىزگە. ئاكا، ماۋۇ پروگراممىنىڭ ۋاقتى توشۇپ كەتتى. بۇندىكى پىلانلىرىڭىز بىلەمسىز يا قانداق؟ بۇنىڭدىكى پىلانىم مېنىڭ. كوچىدا يىپ تېپىپ بارسام بەرمەيمەن. يىڭنىسىنى تېپىپ بارسام بېرىۋېتىمەن ئىگىسىگە. يىپ، يىڭنە ھەم قارىمايمەن. ئېنىڭدىن كېيىن شۇ تىلەمچىلەر كېلىدىغۇ ئۆيگە. كېلە دەيمەن. شۇنىڭ بىلەن كېلەمدۇ؟ يا نېمە دەيمەن. ئاتىڭىز بەرسەڭلار قورساق ئېچىپ كېتىپ تاماق يەيدۇ. ئىككى كۈن تۇرۇپ قالغان نەرسە بولسا يەۋېرەمسەن دەيمەن. يەۋېرىمەن دېسە، ئۇنداق بولسا ئۆگۈنلۈككە دەپ چىقىرىۋېتىمەن. شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن ئۆزىگە دەپ باقاي. ئۆزىگە بىر دەپ بېقىپ، بۇ تۇغۇت ئىچىدە بولغان بولسا، بۇ تۇغۇت ئىچىدە بولغان بولسا، بۇنى ئوڭشىۋالغىلى بولىدۇ. ياق، خاڭدىن كۆمۈر ئەكېلىۋاتقان ۋاقتىدا. ما ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ۋاقىت توشۇپ كەتتى. شۇڭا رىشىتكامنىڭ ما گېپى، پىلانىنى بىلىپ بولالمىدىم مەن. مېنىڭ پىلانىمنى بىلسەڭلار، بۇنىڭدىن كېيىنكى پىلانىم. پىلانىمنى دەيسىز. پىلانىمدا پىلان بار. بۇ پىلان دېگەننى پىلان قىلغان ئادەم تۈزىدۇ. شۇڭا بىز پىلان قىلدۇقما، پىلانىمىزنى دەيمىز. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ مېنىڭ پىلانىم تۈزۈشكە سەۋەب پىلان تۈزەي دەپ تۈزگەن. ئەمدى كەلگۈسى پىلانىمچۇ، مەندە نۇرغۇن پىلانلار بار. مەسىلەن، قانچىلىك قوغۇن تېرىيمەن، شاپىقىنى قانچە سانت قېلىنلىقتا بولۇش كېرەك، تاۋۇزنى قانداق تېرىيمەن، بۇنى پىشقاندا قانداق ئۈزىمىز؟ ھە؟ پىشقاندا بۇ تاۋۇز دېگەننى قانداق يەيدۇ؟ يا بۇنى يا قورۇپ يەمدۇق، يا بازارغا ئاپارغان، يا قولىمىزدىن چۈشۈپ كەتسە يا ئاكام، پىلان، بۇ نېمە قىلدۇق؟ ئۇ پىلان بىلەن كارىمىز يوق بىزنىڭ. سىلىنىڭ پىلانىڭ بىلەن بىزنىڭ كارىمىز يوق. ئەمما لېكىن بىزنىڭ پىلانىمىز خېلى جىق. قانداق قىلغان ۋاقتىدا قېرىپ ئۆلۈپ كەتكىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن باش قاتۇرۇپ توختىڭلار، بولدى، توختىڭلار، بۇ ۋاقىت يامان توشۇپ كەتتى.